مرچی مئے سماج توکا سرکاری نوکری چو یک نشہ ءِ لذت ءِ وڑا سر چست بوہگا انت۔ افسوس ءِ گپے کہ یک زانتکاریں، باسمائیں ورنا ءَ مرچی اے آئی ءِ زمانگ ءِ توکا ایم سی کیوز ءَ رٹا جنگ ءَ انت، پدا عام کلرکی سے پوسٹی واسطہ۔ تنا یک سرکار ءِ یک بابو یے جوڑ بوت کن و آئی سرکار ءِ غلامی ءِ وجہ چہ مرچی مئے تعلیمی ادارہانی توکا ہاس کر یک بلائیں طبقہ ءِ ہستیں، آ سیاست مخالف بیانیہ جوڑ کنگ ءَ انت۔ آ اے بیانیہ ءَ را بقول مردمے کہ چو ایمانداری ءِ سرا کنگ ءَ انت۔ ورنائے کرا رو گوشی سیاست مکن، اے سیاست جند ترا ہستے کہ تئی اکیڈمک وانگ ءَ چہ دور کن، اے سیاست ترا ہستے کہ دومی سیمی کاراں توکا ہستے کہ بارتیں۔ ما سما کنیں، ترا ہمے پوسٹ رستا نا، ہمے مردماں سیاست کتا، قربانی داتا، آیانی قربانی آنی حیثیت ءَ چو گڑا قدوس بیزنجو ہم ہستے کہ وزیر اعلیٰ جوڑ کتگش۔ سرکاری نوکری مئے سماج توکا یکے غلامی ءِ بیماری ءَ را پھیلائینگ ءَ انت، بے بسی ءَ پھیلائینگ ءَ انت، لاچاری ءَ پھیلائینگ ءَ انت و لاچاری ءَ گوں ہوار یک کمزوریں نسلے جوڑ کنگ ءَ انت۔